دیکھو کیا زمانہ آئے، بے شرمی کی ہو گئی طے۔ جناب، کل حلیمہ باجی غصے وچ ہن، جلال دے وچ ہن، حق وی بݨدے میرا سوہݨا، کیونکہ اتنا عرصہ تھی ڳئے، بھیݨیں شودیاں دھکے کھاندیاں ودین، ایویں در بدر رلدیاں ودین، نہ کوئی ڳالھ ہے، نہ کوئی ڳالھ دا پاند ہے تے نہ منڈھ پیا لبھدے۔ یعنی کہ بے غیرت ایں تھی چکن، عدالتاں، چاہے اسٹیبلشمنٹ ہے، چاہے جناب واچھل، جے کیا مارشل، پتہ نہیں واچھل، آرمی چیف، تاں جناب انہاں نے آکھے حلیمہ بی بی کہ تساں چٹے تھی آؤ، تساں کیا چاہندے وے، کیا ماجرا ہے، میݙے بھرا کنوں، ساݙے بھرا کنوں تہاکوں کیا، تساں اپݨا مطالبہ پیش کریندے وے، ساکوں ݙساؤ۔ انہاں جیڑھے سیاستدان ہن، انہاں کوں کڈھ ݙیو۔ جیڑھا وی مسئلہ ہے، جیڑھی تہاݙے ڈھڈ وچ پیڑ ہے، جیڑھا تہاݙے ڈھڈ دے وچ وٹ ہے، او تساں ساکوں ݙساؤ، اساں معاملہ تہاݙا حل کرینے ہیں۔ خان صاحب کوں گھن تے اے معاملہ انہاں دے اڳوں گھن تے ویسوں، رکھیسوں، اساں معاملہ تہاݙا اساں حل کریسوں۔ جیڑھا تہاݙے ڈھڈ دے وچ درد ہے، او ساکوں ݙساؤ، تساں کھل کے آؤ۔ حلیمہ باجی چھک ݙے ݙتی ہے۔ انہاں نے آکھے کہ ہݨ ڳالھ جیڑھی ہے، اے پی ڈی ایم دے ٹولے کنوں ٻاہر تھی چکی ہے۔ چاچے نوازو تے چاچے شہبازو دے وس وچ کینی۔ اے ڳالھ جیڑھی ہے، ہݨ آ ڳئی ہے آرمی چیف، اسٹیبلشمنٹ جیکوں آہدے ہیں، تے جناب جیکوں آپاں جرنیل آہدے ہیں۔ جی جناب، جنرل بانسپتی، کرنل بانسپتی۔ جی جناب، تاں کل جیڑھی ڳالھ تھئی ہے، گفتگو تھئی ہے، او جناب بالکل چٹانگ تے تھئی ہے۔ حلیمہ باجی جیڑھی ہے، غصے دے وچ آئی ہے، ظاہر ہے انہاں دا غصہ بجا ہے، بالکل درست ہے۔ او ٹھیک آہدیاں پین۔ کیوں جو جناب، تساں ݙیکھو کہ مرشد عمران خان دے جیڑھے کیس ہن، او عدالت جیڑھی ہے، او خود لڳݨ وی نہیں پئی ݙیندی۔ یعنی کہ جیڑھے وکیل ہن، او ایں پریشان ہن کہ جیڑھا وی مطالبہ ہے، حلیمہ باجی کوں واضح طور تے آکھیا ڳئے، جج جیڑھے ہن، انہاں آکھے کہ اساں مجبور ہیں، ساݙے ہتھ ٻدھے پن، اساں قید اچ ہیں، خان صاحب آزاد ہن، اساں فیصلے نہیں سݨا سڳدے۔ یعنی کہ جج آہدن کہ ہݨ ساکوں ریلیف ݙتا ونڄے، اساں ایں تنگ ہیں، ایں پریشان ہیں کہ ساکوں انصاف ݙتا ونڄے۔ اے ہے جناب تہاݙیاں عدالتاں، تہاݙے سپریم کورٹ، میں آکھے جناب تہاݙے چیف جسٹس صاحب دے اے ہن ریمارکس، اے ہن انہاں ڳالھیں کہ میکوں ریلیف گھنا ݙیو، میکوں آزاد کراؤ، میں جیڑھا ہاں نی فیصلے سݨا سڳدا، میݙی زبان بندی تھئی پئی ہے۔ ویسے ٻݙ تے مر ونڄݨا چاہیدے۔ حقیقت، اللہ رب العزت دی قسم، اتھاں ڈھکݨی اچ پاݨی پا ݙے نا، میں آکھے لوٹا وی ڈھیر ہوندے، ڈھکݨی اچ پاݨی پا ݙے، ٻݙ تے مر ونڄے بندہ، کرے کجھ نہ۔ اوئے بے غیرتو، اوئے بے شرمو، اوئے ججو، اوئے تساں تاں آہندے وے قانون پڑھدے، اوئے تساں تاں کلام پاک دے اتے حلف چیندے وے، او بے غیرتو، بے شرمو، تہاݙے وچ اتنی غیرت کینی، اتنی شرم تے حیا کینی کہ تساں بالکل اوپن تھی ونڄو، تساں اپݨا مدعا رکھو تے خان صاحب کوں آزاد کرو۔ تساں جیڑھا فیصلہ ہے او سݨاؤ، جیڑھا وی ہے تساں سݨاؤ تاں سہی، تساں اپݨا فیصلہ حتمی ݙیو تاں سہی۔ ایں مکالا ملی کھڑن عدالتاں، اے عدالتاں دا نہ تھیاں، اے تاں سئیں کھلے پن چکلے، جیڑھے ہݨ میݙیاں ڳالھیں دا ہن سخت، ظاہر ہے سئیں، اگر عدالت انصاف نہ ݙیسی، تساں ݙساؤ، ول کون انصاف ݙیسی؟ یعنی کہ اتنے کیس ہن، کیس خود او سݨدیاں نہیں، عدالتاں کیس نہیں سݨدیاں۔ جی جناب، اے ہے سئیں مدعا۔ ساݙی بی بی حلیمہ خانم نے آکھے کہ آرمی چیف، ہݨ توں کھل کے آ، ہݨ جیڑھا کجھ ہے ڈھڈ دے وچ او کڈھ، جیڑھا کجھ تیں لاݨے ساݙے بھرا کنوں، جیڑھا کجھ تیں گھنݨے، توں اپݨا منہ مار، منہ کھول، تیکوں کیا چاہیدا ہے؟ اصل دے وچ ہݨ آرمی چیف تے اسٹیبلشمنٹ، کیونکہ نوازو تے شہبازو دی تے ڳالھ ہی کائنی۔ ہݨ او چاہندن خان صاحب کنوں ریلیف، کہ اللہ واسطے خان صاحب جیڑھے ویلے ٻاہر آسی، ساکوں ریلیف ݙیوے، ساݙا اے مقام، ساݙا اے وقار، ساݙی اے دھونس دھبڑ، کیونکہ عیاں تھی چکی ہے نا میرے سوہݨا، ختم تھی چکی ہے۔ تے ساݙی دال جیڑھی ہے او ڳل چکی ہے تے گندی تھی چکی ہے، ساکوں اے کیویں بچیسی خان صاحب، ساکوں تاں نہ چھڑیسی۔ تاں میرے سوہݨے، میرے من موہݨے، خان صاحب جیڑھے ویلے آسی تے انہاں دا ککھ نہ راہسی۔ جی جناب، اصل مدعا ایتھے، دال اچ کالا نی، پوری دال کالی ہے۔ میݙا سوہݨا، ہیں واسطے خان صاحب کوں چھڑیندے نہیں پئے۔ ہیں ڳالھوں خان صاحب، میں آکھے سئیں، انہاں اپݨے پیر تے کلہاڑی مارݨی ہے؟ تساں آپ ݙساؤ، خان صاحب کوں چھڑیندن تاں مردن، نی چھڑیندے ول وی مردن۔ اصل وچ اے رولا ہے، خان صاحب جیڑھے ویلے آسی، اوں تاں اٹ نال اٹ وڄا ݙیوݨی ہے۔ اصل ڳالھ اتھ کھڑی ہے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، ہسدا وسدا پھلاں دی شکل مہکدا ہویا رکھے۔ نماز پنج وقت ادا کیتا کرو، والدین دی خدمت کیتا کرو، ہمسایاں دا رکھیا کرو خاص خیال، تے ہمیشہ ہمیشہ حق تے سچ دی ڳالھ ٹھوک وڄا تے کیتا کرو۔ السلام علیکم۔